وشکت مڑاداریں چاروں کا شماچار گایت بلیدہ نیوز نوکتریں آلہ دلگوش کنے مکرانہ پا وانگو زانگے دیم رویہ چراغ کیمن لائبریری پلیریے کرد علم و زان تو ٹیکنالوجی ای زمانہ گا دنیا تہا یک انچی اندے است کہ اودا لٹریسی ریٹ انگت چا 50% جاہتے رہند اور بلوچستان پدمنتگی مستریں سبب ہم ہمیشن بلے بلوچستان مکران دمک اما جائیں کہ ادا محلوم قوتی و سواکا ار رنگا پا علم و زانت دیم رویہ جہدائیں ایر ادا مکران دمک پلیری رضاکاریں علم دوستاں یک کیمل لائبریری اڑدا تک اے لائبریری واجہ اسماعیل یعقوب سروکی ابر جائیں لائبریری دعائیں کتاب یک اشتری سرا لڈ تگنت او اے اشترا قدیر بلوچ کو کتاباں پلیری پنچے میں تگاں ابتگے تہا پنچ روچ گردینیت او اودا 165 زاگاں کتاب دن پدا آمیزاگاں ابتگے سرا جست کنند کے آہاں کتاباں چچی در برتد ہر زاگے کے جوانے وڑیا وتی کتابانی کے سانک کاریت آئیا لائبریری باس قلم یا کاپی سوگات کنند چریشیا زاگانی تا وانگو زانگے میل ودی بیت پلیری ای رضاکارانی جوت پا بلوچا ستا کرزید کہ اولی رندہ بلوچستان تا کیمل لائبریری کنسپٹ دیما آورتد کہ ای پا بلوچستان یک جوانے مستادی منتوار